علیہ وسلم دے والدین کریمین شریفین طیبین طاہرین حضور علیہ السلام دے صلوات طاہرات اہل بیت طہار صحابہ کرام کل مومنین مومنات مسلمین مسلمات جو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے محبت کر دے اس تعریفانی تو چلے گئے اللہ پاک سب یہ روان ثواب پیش کرنے قبول فرما الہ العالمین بزم پاکیزہ زندہ جتنے بھی دوست و احباب ہیں سارے والدین سارے صحابہ کرام سارے مشاہد جو اس تعریفانی تو چلے گئے اللہ پاک سب یہ روان ثواب پیش کرنے قبول فرما یا الہ العالمین گناہگار دی بخشش فرما بخشش درجات بلند فرما اس مسجد جتنے بھی مطلبین یا الہ العالمین نمازی جو اس تعریفانی تو چلے گئے اللہ پاک سب یہ روان ثواب پیش کرنے قبول فرما یا الہ العالمین نبی کریم صلی اللہ علیہ وسلم صدقہ وسلم پاک سارے بھائی ملک ریاض احمد چشتی صاحب نے برادران نے بڑی محبت اور اہتمام کی تخلیق کے کائنات یہ سارا ثواب رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم صدقے دے انہوں نے جتنے بھی عزیز و اقارب انہوں نے والدین انہوں نے ساتھ اکرام انہوں نے بشائیں جو بھی اس تعریفانی پہ چلے گا اللہ سب پھر وہاں پیش کرنے قبول فرما میں اپنے والد کرامی رحمت اللہ تعالیٰ علیہ الذی روح پیش کرنا قبول فرما خلق کائنات نبی کریم علیہ السلام جو صدقہ توسل کے عالم اسلام دی خیر فرما یا اللہ ساڑھے ملک پاکستان دی خیر فرما جتنے بھی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام کفار دے رسولم دی چکی دے اندر پیسرین اللہ کریم اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے غلامہ دی مدد فرما کفار انہیں اس کو نابود فرما یا الہ العالمین ساڑھے ملک پاکستان دے جو وبا کرونا یا ڈینگی دی صورت اندر اللہ کریم ساڑھے ملک پاکستان میں اس کو محفوظ فرما جو لوگ اس وبا دے اندر مبتلا نے بیمار نے ڈینگی مرض ہے یا الہ العالمین یا کرونا خان کے کائنات میں شفا اور تندرستی عطا فرما یا الہ العالمین سب روحانی جسمانی بیماریاں دور فرما یا الہ العالمین اس بزم پاکیزہ زندہ جتنے بھی دوست و احباب آئے خلق کے کائنات اگر کوئی بیمار آیا شفا دی عطا فرما دے اگر کوئی پریشان آیا تو پریشانیاں دور فرما دے الہ العالمین اگر کوئی تنگ دست آیا تو تنگ دستی دور فرما دے خلق کے کائنات اگر کوئی قرضے دی پریشانی لے کے آیا تو اللہ کریم قرضے تو خلاصی عطا فرما الہ العالمین نبی کریم علیہ السلام دے صدقہ تو وسط جنہ دے کل اولاد نہیں نیک ترینہ صالح اولاد عطا فرما جنہوں اولاد دی والدین دا فرما بردار بنا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سچا سچا غلام بنا الہ العالمین ملک ریاض احمد صاحب انہوں سارے بھائیوں کو واپس نظر اتفاق اور محبت دی دولت نصیب فرما اپنے والدین کی فرما برداری دی توفیق عطا فرما یا الہ العالمین انہاں بھائیوں دے کول بیٹیاں ہیں میرے مالک اپنے حبیب صلی اللہ علیہ وسلم صدقے دینا سب بھائیوں اور بیٹیاں دی دولت و مالا مال فرما خالق کائنات زندگی والے بچے عطا فرما یا الہ العالمین نبی کریم علیہ السلام صدقہ توسل انہاں دے کاروبار اندر رزق دے در عمر دے صحت دے خیر و برکت فرما یا اللہ سب شاعروں اپنے گھر بیت اللہ شریف کی حاضری نصیب فرما مسجد نبی میں شریف دی یا اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے روزہ اطہر دی عبادت بار بار حاضری نصیب فرما یا الہ العالمین سارے مرشد کریم سارے مشائخ جتنے بھی دین دا کام کر رہے ہیں اللہ انہوں دی عمر دے اندر صحت دے اندر خیر و برکت فرما سارے مشائخ کا سایہ سارے سیرت تعدیر کے مدیم فرما یا الہ العالمین ادارہ معین اسلام کی تشریف دندوی راجوں میں ترقی عطا فرما ادارہ فضل القرآن جامعہ مسجد آتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ وسلم اللہ کریم شریف ربانہ مدد فرما یا اللہ سب اخلاص سے فی دین عطا فرما اخلاص تیرا دین دی خدمت کرن دی توفیق عطا فرما یا الہ العالمین نبی کریم علیہ السلام صدقہ وسل خصوصاً یا اللہ سب اپنے والدین دی عزت اور عظمت دی یا اللہ سمجھ عطا فرما عزت اپنے والدین دی کرن دی توفیق عطا فرما اپنے بزرگاں دا اپنے اساتذہ اکرام دا ادب و احترام کرن دی توفیق عطا فرما اپنے علماء حق دا ادب و احترام کرن دی توفیق عطا فرما یا اللہ پاک اس مسجد مسلم نماز دے آباد کرن دی توفیق عطا فرما جب علامہ شیخ عمر دے اندر صحت دے اندر یا اللہ اشارے محبت کروا دوسرے نہ دینا اللہ کی منہ دی عمر دے اندر صحت دے اندر خیر و برکت فرما یا الہ العالمین نجبانا کا صلی اللہ علیہ وسلم صدقے دینا سنسان پکا اور سچا نمازی بنا سڑے جنہ دے اندر یا اللہ تقوی دا نور پیدا فرما سڑیاں پیشانیاں یا اللہ سجدے دا نور عطا فرما بسم اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر یا اللہ پاک سب سارے و ایمان دی سلامتی عطا فرمانا یا اللہ جس وقت دنیا تو جائیے کلمہ شریف دی دولت نصیب فرمانا آقا کریم صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب فرمانا یا اللہ قبر دے اندر حضور صلی اللہ علیہ وسلم دی سب پہچان نصیب فرمانا حشر والے دے اندر حضور صلی اللہ علیہ وسلم دی سب شفاعت نصیب فرمانا جب دم واپسی ہو یا اللہ ہم سب کی زبان پہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ حبیبہ سیدنا محمد وآلہ وسلم جامعہ مسجد شیر ربانی کوٹ نیالہ مدرائیونڈ میں منعقدہ محفل میلاد صلی اللہ علیہ وسلم میں جناب صاحبزادہ پیر فاروق احمد چشتی صاحب دعائے خیر فرما رہے تھے۔ حکیم مفتخر حسن رائیونڈی